سپریم کورٹ ءَ کراچی ءِ جاہمنندیں مہرین بلوچ ءِ چکانی بازیابی ءِ کیس ءِ سماعت بوتگ ءُ حامد گس ءَ 5 سال ءَ چہ چکانی بازیاب نہ بوگ ءِ سوب ءَ بژن درشان کتگ ءُ سندھ پولیس ءَ را یک ماہے ءِ تہا چکانی بازیاب کنگ ءِ پرمان داتگ۔ سماعت ءِ میان ءَ چیف سیکرٹری سندھ ءَ چکانی بازیاب نہ بوگ ءِ ذمہ پولیس ءِ ناکامی قرار داتگ ءُ حامد گس ءَ را گوشتگ کہ اعلی ترین سطح ءَ چکانی بازیابی ءِ کوشش ءَ کنگ ءَ انت ءُ اے درگت ءَ جے I T ءَ آئی بی ءِ ہمراہی ءَ I S I ءُ ایم آئی ہم ہوار کتگ انت ءُ گیش جسٹس عمر عطا بندیال ءَ ریمارکس داتگ ءُ گوشتگ کہ بااثر مردماں نہ صرف چکاناں بیگواہی ءَ کمک کتگ بلکیں ملزماناں تحفظ ہم داتگ ءُ گیش ءَ گوشتگ کہ حامد گس ریاستی ادارہاناں محکم کنگ لوٹیت، پمیشا ہچ وت اختیار کارمرز نہ کتگ انت۔ گیش جسٹس اطہر من اللہ ءَ ریمارکس داتگ ءُ گوشتگ کہ بیگواہیں مردمانی ذمہ وارانی ہلاف ءَ کاروائی بوتیں گڑا مروچی اے گپ اشکنگ ءِ نوبت نیتکیں۔ کسے جوابدہ بہ بیت، نام گوشگ بہ بنت کہ کئے ذمہ دار انت تانکہ آہانی ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت۔ گیش ایڈیشنل اٹارنی جنرل ءَ گوشتگ کہ ریاستی ادارہانی ہلاف ءَ کاروائی کنگ شریں عملے نہ انت ءُ گیش جسٹس عائشہ ملک ءَ گوشتگ کہ چون یک مردمے اینقدر مضبوط بوت کنت کہ پورہیں سسٹم ناکام بنائینتگ ءُ گیش جسٹس اطہر من اللہ ءَ ریمارکس داتگ کہ تسلیم بہ کن انت کہ انتظامیہ نااہل انت کہ شہریاناں تحفظ بدینت۔ چوش کہ 5 سال انت کہ چک گار انت، کس ذمہ داری ءَ زورگ ءَ تیار نہ انت ءُ سپریم کورٹ آف پاکستان ءِ گوشگ انت کہ بیگواہیں مردمانی معاملہ ءَ مزنانی ہلاف ءَ کاروائی کنگ لوٹیت ءُ گیش حامد گس ءَ سندھ پولیس ءَ را یک ماہے ءِ میان ءَ چکانی بازیابی ءِ پرمان داتگ ءُ کیس ءِ سماعت معطل کتگ۔